ہوسے بندہ میزان تے، مٹھا محمد تے مٹھے محمد دی آل ہوسے تہاݙے دھیان تے۔ فرمائے، جئیں ویلے رب حساب دے بعد میزان کرویسے، میزان اچ ونڄ تہاݙیاں نیکیاں تلویسے، برائیاں تلویسے۔ فرمائے، جئیں ویلے ہک ہک نیکی دی ضرورت رب ݙیسے، جیندیاں نیکیاں پوریاں ہوسن جنت وڄیسے، جیندیاں گھٹ ہوسن ول دوزخ نیسے۔ مسلمانو، ہک بندہ ہوسے قیامت والے ݙیہاڑے، اللہ سئیں جئیں ویلے اوندا حساب کتاب کریسے، اوندیاں نیکیاں تلسن، برائیاں تلسن۔ فرمائنے، نیکیاں تے برائیاں برابر ہوسن۔ اللہ سئیں فرمیسے، اگر ہک نیکی گھن آویں کہیں کنوں، تیکوں جنت ݙے ݙیسے۔ ہݨ ٹر پئے، اللہ سئیاں کوئی فکر کائنی، ہک نیکی دی ڳالھ ہے، اے تاں میکوں ابا ݙے ݙیسے، اماں ݙے ݙیسے، بھیݨیں بھرا ݙے ݙیسن، سئیں ہݨے گھن امدا۔ اللہ سئیں تاں ڄاݨی ڄاݨے، لیکن کسے ونڄ ݙیکھ گھن جو اڄ کون پکڑ۔ قرآن پیا آکھیندے، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ فرمائنے، نہ ابا ہوں ݙینہہ پکڑسے، نہ اماں پکڑسے، نہ بھیݨ تے نہ بھرا پکڑسے، نہ تیکوں اولاد پکڑسے۔ جݙاں پہلے پہلے اماں کنے ویسے، آکھیسے، اماں، میں تیݙا پتر آں، لوکیں دے گھر دے کم کریندی ہاویں، اماں میݙا خیال رکھیندی ہاویں، آپ بکھی رہ ویندی ہاویں، میݙے لاݙ منیندی ہاویں، اڄ ہک نیکی دی ضرورت ہے، اماں مہربانی کر، جے نیکی نہ ملی رب دوزخ پڄیسے، لیکن قسم رب دی اماں وی پرواہ نہ ݙیسے۔ اماں آکھیسے، او دنیا ہئی، لاݙ منیندی ہم، ہݨ میکوں خود ضرورت ہے، میں تیݙی پرواہ نہ ݙیساں۔ ول ابے کنے ویسے، آکھیسے، ابا میݙی خاطر دھپ تے تغاریاں چیندا ہاویں، محنت مزدوریاں کریندا ہاویں، میݙا ابا میݙے سارے لاݙ منیندا ہاویں، سئیں ہک نیکی دی ضرورت ہے، منت لا چا، نیکی ݙے تے تاں میکوں دوزخ کنوں بچا چا۔ لیکن ابا آکھسے، میݙا ٻچہ، میکوں خود ضرورت ہے، میں تیکوں نیکی نمی ݙے سڳدا۔ ایویں بھیݨ کنے ویسے، بھرا کنے ویسے، اولاد کنے ویسے، کوئی وی کائنا نیکی ݙیسے۔ جݙاں بندہ مایوس تھی تے روندا ویندا ہوسے، ہک ٻیا بندہ ٹکرسے، اوئے میاں کیوں پریشان ہیں؟ آکھیسے، سوہݨا، ہک نیکی کھٹدی ہئی، اماں ابا کتنی پیار کریندن، کہیں نہیں ݙتی۔ بھیݨیں بھراویں دی خاطر لوکیں نال لڑ پمدا ہم، اڄ پرواہ نہ ݙتی۔ اولاد دی خاطر کمیندا ہم، حلال تے بھاویں حرام، تݨ ونڄ مریندا ہم، اڄ توجہ ننھے کیتی۔ ویندا پیاں جو ہݨ ہے رب میکوں دوزخ پٹھیسے۔ اوں آکھے، یار ڳالھ سݨ، تیݙی ہک نیکی کھٹدی ہے تے میں کنے ہے ہک نیکی۔ یار ایہا نیکی گھدی ونڄ، میں تیکوں ݙینداں، چلو توں تاں بہشت اچ پڄ ونڄ۔ فرمائنے، جئیں ویلے ڳئے، اللہ سئیں تاں سب کجھ ڄاݨدا ہا، ݙیہدا ٻیٹھے۔ اللہ سئیں فرمیندے، وے نیکی گھن آئیں؟ ہاں میݙا سوہݨا، نیکی گھن آیاں۔ وے کئیں کنوں گھن آئیں؟ ابا ݙتی؟ کائنا میݙا سوہݨا۔ اماں ݙتی؟ کائنا میݙا کریما۔ وے کئیں ݙتی ہئی؟ سوہݨا، فلانا اجنبی بندہ، سونہاں وی کائنی، میکوں پریشان جو ݙٹھس، میکوں نیکی ݙے ݙتی۔ اللہ سئیں تاں سب کجھ ڄاݨݨ والا ہے۔ اللہ سئیں فرمیسے، پکڑو اونکوں، میں کنے پیش کرو۔ جئیں ویلے پیش تھیسے، اللہ سئیں فرمیسے، وے سخی جو بݨیا کھڑیں، اڄݨ تیݙا میزان تاں کائنی تھیا، اڄݨ تاں تیݙیاں نیکیاں تے برائیاں نی تلیاں، تیکوں ضرورت کائنی جو تیکوں نیکیاں ہوون۔ اللہ سئیاں، میکوں ضرورت ہے، ولا اینکوں کیوں ݙتی ہئی؟ رو تے اکھیسے، میݙا کریما، ایں کنے اتنی نیکیاں ہن، چھڑا ہک کھٹدی اے، اونکوں جنت نوی ݙیندا۔ میں کنے ہک نیکی اے، میکوں کݙاں پٹھیسیں؟ میں آکھے، میں تاں اوہو دوزخ ویساں، اپݨے مومن بھرا کوں دوزخ کنوں بچیساں۔ جݙاں اوں دل والی ڳالھ الائی اے، رحمت میݙے رب دی جوش اچ آئی اے۔ اللہ سئیں فرمیندے، اوئے رحم کرݨ آلا، اوئے سخاوت ݙکھاوݨ آلا، سرچشمۂ سخاوت وی میں آں، سرچشمۂ رحمت وی میں آں، تیں اوں تے رحم کیتے، میں تیں تے رحم کیتے۔ ونڄ توں وی جنتی ہئیں تے توں وی جنتی ہئیں۔ مسلمانو، میزان تھیوݨا یا کائنا؟ حضور دے رنگے ہوئے سرکار فرمیندے نا، قیامت آلے ݙیہاڑے ہک بندہ ہوسے، اللہ سئیں فرمیسے، وے یکیاں نافرمانیاں کیتے نی، ونڄ وے ہݨ دوزخ، ٻیا تیݙا مقام کائنی۔ ونڄ دوزخ اچ اݙہیں ونڄ۔ جئیں ویلے اللہ سئیں اکھیسے، دوزخ دے ایویں دھوکڑی چا مریسے، اللہ سئیں فرشتیں ذریعے پکڑویسے۔ اللہ سئیں اکھیسے، وے دھوکڑی جو ماری، تیکوں پتہ کائنی اوݙے بھا ہی بھا اے؟ سوہݨا، میکوں پتہ ہے جو بھا اے، ویساں تے جل ویساں۔ وے ولا کیوں ٻہالی؟ آکھے کریما، آکھے زندگی دے وچ، دنیا دے وچ تاں نافرمانیاں کیتے می، ایہا ڳالھ تاں مناں چا۔ اللہ سئیں دی رحمت جوش اچ ہوسے، اللہ سئیں فرمیسے، ہݨ دوزخ نہ ونڄ، ہݨ توں جنت اچ۔ فرمائے نے، ٻیا بندہ ہوسے، جینکوں اللہ سئیں اکھیسے جو تیݙیاں ساریاں برائیاں ہن، ہݨ جنت دا حقدار کائنوی، دوزخ اچ ونڄ۔ فرمائے نے، ٹرسے وی سہی، پچھی تے اللہ سئیں دے ݙیکھسے وی سہی، ولا ٹرسے، ولا ݙیکھسے۔ اللہ سئیں فرمیسے، پکڑو اینکوں فرشتے، وے اڳی تے ونڄ، پچھی تے کیوں ݙیہدیں؟ آکھے، اللہ سئیاں، سݨدا ریہاں جو توں تاں رحمت للعالمین ہیں۔ میݙا کریما، توں تاں۔ اللہ سئیں فرمیسے، ونڄ ہݨ توں وی جنت ونڄ۔ یارو، او اوکھا ویلا ہوسے، ہک ہک نیکی کم ݙیسے، لیکن سرکار فرمیندن، جیڑھا میݙی آل نال پیار کریسے، میݙی آل دا پیار میزان تے وی ہنیں کوں کم ݙیسے۔